اللہ۔ روایتاں تہ اے گپ ہم گیشیت کہ بازینے چہ کافراں اللہ ءِ دربارا عرض کننت کہ یا اللہ، گوں ما انصاف بکن۔ ما تئی نافرمان نہ بوتگیں، ما تئی حکم نہ پروشتگاں، ما تئی رسولانی دشمن داری نہ کرتا۔ ما بدر ءَ گوں تئی پیغمبر ءَ جنگ نہ کرتا، ما احد ءَ تئی پیغمبر ءِ دنتان شہید نہ کرتگاں، ما غزوہ احزاب نہ کرتا، ما منافق نہ بوتگیں، ما یہود و نصرانیاں فلان فلان، ما تئی رسول ءِ نبوت ءِ گواہی داتا، گوں ما انصاف کن۔ مانند خبر ہمے پیم چالاکی کنا۔ فرمان کہ نا، الیوم نختم علی افواہہم، ہما جسم ءِ حصہ ءَ کہ دنیا ءِ تہا شمے دل ءِ گواہی ظاہر کرتا، آ مرچی بندیں، آئی سرا مہر لگتا خاموشی و بے تواری ءِ۔ نو مرچی تئی اعضا وت یک یک ءَ شاہدی دینت۔ چہ تئی سر ءِ سرکا بگر تا پاد ءِ ناہنا، تمام شاہدی دینت۔ تکلمنا ایدیہم، دست گواہی دینت کہ چہ غلط و ناجائزیں طاقتش استعمال کرتا۔ و تشہد ارجلہم، و یعنی پاد گواہی دینت کہ چہ پیمیں ناشر و ناجائزیں تگ و تاچ و محنت و جد و جہدش کرتا۔ شاہد وت باں۔ قرآن پاک ءِ دگہ جاہے کہ جلودہم، پوستش ہم شاہدی گواہی دے۔ اللہ۔ چیئے گواہی؟ بما کانوا یکسبون۔ ہما چیزی کہ دنیا ءِ تہا کرت، شما کٹ و کمائینگی و ہما جہد و جفائی کہ کرتتش۔ اللہ۔ تکلیف ہر چیز ءَ رواں۔ کافر ءَ بچار، وتی کفر ءِ تہا جان ءَ داں، مال ءَ داں، ساہ ءَ داں، نہ پہ مرگ ترسی نہ پہ کشگ۔ ہر دور ءِ تہا ما شما اے چیزاں گندیں، پہ چمان وت گندیں، تاریخ ونتگیں گپاں، انگا وتی جاہ ءَ بل۔ ہمے وقتاں کہ ہمے کسے کہ عمر 50 و 60 سال ایں، چے چے دیستہ آئی؟ انسانی ظلم، جرائم، کفر، جنگ، ناجائزیں جنگ، بے وسانی خون۔ اے درا مفت نہ باں۔ ہمدا کہ امریکہ ءَ آہت و افغانستان تباہ کو، چنکہ مال تاوان، ملیاردہا دلار، ملیاردانی حسابا، اربانی حسابا ڈالر برتش نہ کرتن تو ہمدا افغانستان تہ پش کپت۔ ہمے حکومت دست کپت۔ ماشاءاللہ ہمایاں شر استعمال کنگا وتی ملکش۔ انچو آباد، ہر رو ترقیاتی بہترین کار، سڑک و بجلی و آپ و فلان و فلان۔ حالانکہ دنیا ہچ طاقتے قبول کنگش نہ ایں آنی حاکمیت۔ و ما ادا قبول بوتگیں طاقتوریں ایٹمی طاقتے کہ مئے برق و بجلی مارا پورا نہ کن۔ ہاں، تکلیف کاٹے، گڑا تکلیف ہنچیں جاہے بکاٹ کہ وشیں بہائی بیاری۔ اصلوها اليوم بما کنتم تکفرون۔ مرچی نوں بروے جہنمی ببے، وتی کفرانی سبب۔ جنت ببے، خدا فرمان کہ وتی کرتگین انت۔ بما کنتم تعملون۔ جنتیان ہم گوشگ، شمارا دیگ بی شمئے عملانی بر۔ شمئے عمل، شمئے ایمانانی توم و نتیجہ انت۔ شمارا ایمان بوتہ پہ اللہ وحدانیت، اللہ دین حق و راستی، و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ برحق و آخری پیغمبر سرا۔ ہمائی برکت مرچی جنت شمئے گی۔ جانش داتا، مالش داتا، قیمتی بوتگا۔ و کافران ہم گوشگ بی، اصلوها اليوم بما کنتم تکفرون۔ نو مرچی شمئے دپ و زبان بند، تمام جسم و اعضا کار کن۔ و دنیا تا فرمان کن، لو نشاء لطمسنا علی اعینهم۔ اگر ما یعنی چمانا بے نور کرت۔ بتہتینا راہ ءَ، بتچ، اے طرف، آ طرف، ترپی جنان، ترامپولی جنان، کپان، لیٹان۔ و یک حسابی ءَ کور انت۔ کسے کہ اللہ ءِ کلام ءُ حکمان گندی تو نزوری کورے۔